قازاقىستاندا پاناھلىنىۋاتقان قازاقلار شەرقىي تۈركىستاندىكى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرىدىن قېچىپ قازاقىستاندا پاناھلىنىۋاتقان قازاقلار ئاتا يۇرت تەشكىلاتىنىڭ ئالمۇتادىكى مەركىزىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، بايانات ئېلان قىلدى. ئۇلار شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ تاقىلىپ، ئايلاردىن بۇيان سەۋەبسىز تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئائىلە ئەزالىرى ۋە ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ قويۇپ بېرىلىشىنى، ئۇلارنىڭ ئادەمدەك ياشاش شارائىتىغا ئىگە بولۇشىنى تەلەپ قىلدى. خىتاي ئىقتىسادىي ئېشىش نىشانىنى تۆۋەنلىتىشكە تەييارلانماقتا. ئامېرىكىنىڭ تاموژنا بېجىنى ئۆستۈرۈشى ۋە ئىقتىسادىي ئېشىش سۈرئىتىنىڭ تۆۋەنلىشىگە قارشى كۈرەش قىلىۋاتقان خىتاي بۇ يىللىق ئىقتىسادىي ئېشىش نىسبىتىنى 6 بىلەن 6.5 ئارىسىدا چۈشۈرۈشكە تەييارلانماقتا. ئىقتىساد ساھەسىدە نوپۇزلۇق تۆت مەنبەدىن ئېلىنغان خەۋەرلەرگە ئاساسلانغاندا، 2018-يىلى 12-ئايدا ئېچىلغان مەركىزىي ئىقتىسادىي خىزمەتلەر يىغىنىدا بەلگىلەنگەن نىشان 2019-يىلى 3-ئايدىكى ئىچكى يىغىندا ئېلان قىلىنىدۇ. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئىرانلىقلار، رۇسلار، سۈرىيە ھۆكۈمىتى ۋە ئۇلارنىڭ ھەمتاۋاقلىرىنى سۈرىيەدە ئۇرۇشتىن كېيىنكى سىياسىي تەرتىپنىڭ قانداق بولىدىغانلىقى مەسىلىسىنى مۇزاكىرە قىلىش ئۈچۈن سۆھبەت ئۈستىلىدە ئولتۇرۇشقا ماقۇل كەلتۈرۈشىمىزنى ئۈمىد قىلىمىز، دېدى. پومپېئو رايوندىكى يەتتە دۆلەتنى ئۆز ئىچىگە ئالغان ئوتتۇرا شەرق سەپىرىنىڭ بىر قىسمى سۈپىتىدە قاھىرەگە يېتىپ كەلگەن بولۇپ، ئامېرىكا فوكس خەۋىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلدى. پومپېئو 13-14- فېۋرال كۈنلىرى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن دۆلەتلەرنىڭ قاتنىشىشى بىلەن ئوتتۇرا شەرقنى تېما قىلغان، خۇسۇسەن، ئىراننىڭ رايوندىكى مۇقىمسىزلىققا سەۋەب بولىدىغان پائالىيەتلىرى مۇزاكىرە قىلىنىدىغان بىر يۇقىرى دەرىجىلىك يىغىننى ئۆتكۈزۈلىدىغانلىقىنى بىلدۈردى. كانادا ھۆكۈمىتى 3 يىل ئىچىدە 1 مىليوندىن كۆپرەك كۆچمەن قوبۇل قىلىدىغانلىقىنى بىلدۈردى. كۆچمەنلىك، مۇساپىرلىق ۋە ۋەتەنداشلىق مىنىستىرى ئەخمەت ھۈسەيىننىڭ پارلامېنتقا سۇنغان دوكلاتى ۋە باشقا ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، 2019-يىلى 330 مىڭ، 2020-يىلى 341 مىڭ، 2021-يىلى بولسا 350 مىڭ كىشىنىڭ قوبۇل قىلىنىدىغانلىقى پىلانلانماقتا. ئۆزىمۇ سومالىلىق بىر كۆچمەن ئىكەنلىكىنى تەكىتلىگەن ئەخمەت ھۈسەيىن، تارىختىن بۇيان ئىشىكلىرىمىزنى ئاچقان كۆچمەنلەر سايىسىدە كانادا ھەممىمىز راھەت ياشايدىغان كۈچلۈك ۋە جانلىق بىر دۆلەتكە ئايلاندى، دېدى. ئامېرىكا دۆلەت خەۋپسىزلىك مەسلىھەتچىسى جون بولتون تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى ھەربىي سۆھبەتلەرنىڭ ئالدىمىزدىكى ھەپتە داۋاملىشىدىغانلىقىنى ئېيتتى. شۇنداقلا تۈركىيە ھەيئىتىنىڭ ئامېرىكىغا بارىدىغانلىقىنى بىلدۈردى. ھەيئەتنىڭ سەدات ئۆنەل باشچىلىقىدا 5-فېۋرال ئامېرىكىغا بارىدىغانلىقى مەلۇم. ترامپنىڭ دۆلەت خەۋپسىزلىك مەسلىھەتچىسى جون بولتون تۈركىيە بىلەن بىرلىكتە سۈرىيەدىكى ۋەزىيەتنىڭ يامانلىشىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىشىمىز مۇھىم ئەھمىيەتكە ئىگە. تۈركىيە بىلەن بولغان سۆھبىتىمىزنىڭ ھەر ئىككى تەرەپ قوبۇل قىلىدىغان نەتىجىلەرگە ئېرىشىشىنى ئۈمىد قىلىمىز، دېدى.